یا چپ رہ ونڄ، اے سوچ زبان کوں آکھ ݙتے۔ واہ۔ تساں کے تئیں پھڑکسو پنجرے وچ، دل ہر ارمان کوں آکھ ݙتے۔ واہ۔ جݙاں نئیں رہݨا وت ݙر کس دا، میں روح مہمان کوں آکھ ݙتے۔ میݙے ہتھ ہے رزق تے موت تیݙی، جݙاں رب انسان کوں آکھ ݙتے۔ واہ واہ۔ ول کیوں انسان انسان کنوں ودا ݙر کے جیندیں دنیا تے۔ واہ۔ اوں جیوݨ کن ہے موت چنڳی، جے مر کے جیندیں دنیا تے۔ واہ۔ توں اشرف المخلوق ہیویں، توں نائب خدا ہیں، سوچ تاں سہی۔ واہ واہ۔ توں نائب خدا ہیں، واہ واہ۔ توں اشرف المخلوق ہیویں، توں نائب خدا ہیں، سوچ تاں سہی۔ ٻیا ہر ذی روح دی فطرت کن توں ڈھیر جدا ہیں، سوچ تاں سہی۔ واہ۔ توں پیو ایں، پتر ایں، بھیݨیں دا غیور بھرا ہیں، سوچ تاں سہی۔ واہ واہ۔ توں پیو تے ماء دی منگی ہوئی مقبول دعا ہیں، سوچ تاں سہی۔ واہ واہ۔ تیݙے مذہب وچ مایوسی نئیں، توں جذبے قید نہ کر اپݨے۔ واہ واہ۔ رب ݙیسی منزل مل پوسی، رکھ جاری روز سفر اپݨے۔ واہ واہ۔ توں وقت دیاں واڳاں موڑ ݙکھا ݙے، سینے چیر پہاڑیں دے۔ ہلر۔ توں وقت دیاں واڳاں موڑ ݙکھا ݙے، سینے چیر پہاڑیں دے۔ توں ایجھیں صبر سریر ݙکھا، مک ونڄن سریر پہاڑیں دے۔ واہ۔ اے پتھر پاݨی کر ݙے توں، ݙے بدل ضمیر پہاڑیں دے۔ واہ واہ۔ مظلوم دا نوحہ ایں سݨوا، وہہ پوون نیر پہاڑیں دے۔ ہائے، ہائے۔ ہݨ نہ گھٻرا کہیں ظالم توں، اے سامݨے آ کے آکھ ݙیویس۔ نمرود ہیویں، شداد ہیویں، اے ٹھوک وڄا کے آکھ ݙیویس۔ واہ۔ نمرود ہیویں، شداد ہیویں، اے ٹھوک وڄا کے آکھ ݙیویس۔ واہ واہ۔ تیݙا بخت فرعون دے وانگوں ہے، ساݙے نور نظارے کھا ویندے۔ ہائے۔ سڄݨ راج دیاں نندراں کھس گھندے، ساݙے خواب کنوارے کھا ویندے۔ واہ واہ۔ تیݙا خوف تنور اچ سٹ ݙیندے، کوئی ٻال انگارے کھا ویندے۔ تیݙی سوچ دا سجھ وی قاتل ہے، معصوم ستارے کھا ویندے۔ ساݙا بچپن قید ہے گھر دے وچ، تیݙے ظلم زلل دے ݙر کولوں۔ ہائے۔ ودے وحشی پھردن ڳلیاں وچ، کیویں نکلن کلیاں گھر کولوں۔ ہائے، ہائے۔ میݙیاں دھیریں نئیں محفوظ جتھاں، میݙے پتر جتھاں اغوا تھیون۔ ہائے ہائے۔ واہ واہ، مکرر سئیں۔ میݙیاں دھیریں نئیں محفوظ جتھاں، میݙے پتر جتھاں اغوا تھیون۔ میݙے ڳبھرو ڈگریاں چا چا کے ودے در در تے رسوا تھیون۔ ہائے۔ جتھ رشوت ݙے کے افسر بݨ نالائق مسلط آ تھیون۔ ہائے۔ جتھ منصف جیب تے دید رکھے، اتھ حق دے فیصلے کیا تھیون۔ واہ واہ۔ اتھ قاتل تھی آزاد ویندن، اوں جاہ تے ڈاکو راج ہوندے۔ ہاں۔ اتھ کوڑ دی شاہی ہوندی ہے، اتھ سچ شودا محتاج ہوندے۔ واہ۔ جتھ پاک قرآن دا مرضی دا ترجمہ تے تفسیر ہووے۔ ہائے۔ جتھ پاک قرآن دا مرضی دا ترجمہ تے تفسیر ہووے۔ واہ۔ جتھ پیو تے ماء دے رزق وچوں محروم میݙی ہمشیر ہووے۔ ہائے۔ جتھ پڳ ہووے ݙکھلاوے دی، جتھ بوچھݨ لیرو لیر ہووے۔ واہ۔ جتھ کوڑ قانون دا آسرا ہے، سچ ٻولݨ تے تعزیر ہووے۔ واہ۔ اتھاں سچ الواؤ۔ ہائے۔ واہ واہ۔ اتھاں سچ، اتھاں سچ الواؤ۔ کیا بات ہے۔ الواوݨ دا میݙا ویر عجیب سواد ہوندے۔ ہائے۔ جیڑھا بن تلوار لڑیندا ہے، در اصل عین جہاد ہوندے۔ میݙی اہل قلم توں عرضی ہے، حق سچ الواؤ، کجھ تھیندا نئیں۔ نئیں، بالکل۔ ہݨ ظلم دے راہ تے جرات دی دیوار بݨاؤ، کجھ تھیندا نئیں۔ واہ۔ ہر دور دا ظالم بزدل اے، تاریخ اچ آؤ، کجھ تھیندا نئیں۔ واہ۔ کوئی سݨے عصمت نہ سݨے، آواز اٹھاؤ، کجھ تھیندا نئیں۔ واہ واہ۔ اڄ نہ ٻولے تاں ݙیکھ گھنائے، ساݙی دھاں کوں کوئی وی نہ سݨسی۔ ہاں۔ اساں آپ کوں آپ وی پُݨ مرسوں، ساکوں ساݙی نسل وی آپ پُݨسی۔ ساکوں ساݙی نسل وی آپ پُݨسی۔ بہت اچھا۔